سان تنهنجو شان آ، هن سان ئي منهنجو شان آ، پيارو پاڪستان آ، هي سهڻو پاڪستان. Welcome to government boys high school Kashmore colony number one head master sir Imam Bakhsh Soomro ۽ subject teacher Inayat Ullah Lashari جي طرفان سڀني پيارن شاگردن کي خوش آمديد. پيارا ٻارو اڄ اسان ڪلاس اٺين جو سبجيڪٽ پڙهنداسين سائنس جنهن جو ٽاپڪ آهي ڏسڻ جو حواس. پيارا ٻارو اسان حواس جي باري ۾ پڙهي آيا هئاسين ۽ اسان اهو به ٻڌاياسين ته اسان جسم جي اندر پنج حواس هوندا آهن جنهن مان هڪڙو حواس جيڪو آهي ڏسڻ جو حواس آهي. هاڻي ڏسڻ جو حواس ڇا آهي؟ ڏسڻ جي حواس کي اسين چونداسين سينس آف سائيٽ. ڏسڻ جي حواس جي ڊيفينيشن ڇا آهي؟ اهڙو حواس جيڪو روشني جهڙي تحرڪ، Light Stimulus، کي محسوس ڪري. اهڙو حواس جيڪو روشني جهڙي تحرڪ، Light Stimulus، کي محسوس ڪري، تنهن کي ڏسڻ وارو حواس چئبو آهي. اهڙو حواس جيڪو روشني واري تحرڪ کي محسوس ڪري، تنهن کي ڇا چئبو آهي؟ ڏسڻ وارو حواس چئبو آهي. اسان کي ٻڌائي ٿو ته ڏسڻ وارو حواس اهو حواس آهي، جنهن وسيلي اسان شين کي محسوس ڪري سگهون. فرض ڪيو اسان جي سامهون اسان جي مٿان نيرو آسمان آ، سامهون سرسبز آ، گاڏيون آهن، بلڊنگس آهن، مختلف قسمن جون شيون آهن، اهي اسان ڪهڙي حواس وسيلي معلوم ڪندا آهيون؟ ڏسڻ واري حواس وسيلي. پيارا ٻارو، ڏسڻ واري حواس جو جيڪو مددگار عضوو آ، انهي کي اک چوندا آهيون. اک ڏسڻ يا نظر جو حواسي عضوو آهي ۽ ان ۾ روشني کي محسوس ڪندڙ خابرو سيل، فوٽو ريسيپٽرس، هوندا آهن. فوٽو مطلب لائيٽ، ريسيپٽرس مطلب حواسي سيل. پيارا ٻارو، اک ڏسڻ يا نظر جو حواسي عضوو آهي ۽ ان روشني کي محسوس ڪندڙ خابرو سيل، فوٽو ريسيپٽرس، موجود هوندا آهن. يعني اک جو جو اک ۾ ڇا هوندي آهي؟ اک جي اندر روشني کي محسوس ڪرڻ جي لاء ٻن قسمن جا خابرو سيل هوندا آهن، هڪڙا ڪون سيل، هڪڙا سوئي وانگي سيل. اهي ٻئي سيل ڇا ڪندا آهن؟ روشني جهڙي تحرڪ کي محسوس ڪندا آهن ۽ انهي جو پيغام دماغ ڏانهن موڪليندا آهن. پيارا ٻارو! انساني اک جيڪا آهي ان جي اسان اڄ بناوت پڙهنداسين. اک جي بناوت ڇا آهي؟ پيارا ٻارو! اک جيڪا آهي ان جا ٻه حصا آهن. اک جو ٻاهريون حصو جنهن کي اسين چونداسين External Structure of the Earth ۽ ٻيو جيڪو آهي اک جو اندريون حصو جنهن کي اسان چونداسين Internal Structure of the Earth. هاڻي انساني اک جيڪا آهي ان جو ٻاهريون حصو ڇا آهي؟ انساني اک کي سمجهڻ تمام مشڪل آهي پر اسان ان کي حصا حصا ڪري سمجهائينداسين ته جيئن سڀ ٻارڙا سڀ شاگرد آساني سان ان کي سمجهي سگهن. هي ليڪچر صرف ۽ صرف government boys high school Sardaro government boys high school Kashmore colony number one جي لاء ناهي بلڪه پوري سنڌ واسين جي لاء آهي جيڪي اسان جي سنڌي ٻولي کي سمجهن ٿا انهي سڀني جي لاء آهي. پيارا ٻارو هاڻي اک جو جيڪو ٻاهريون حصو آهي اهو نظر ايندڙ حصو آهي، جنهن کي اسان ڏسي سگهندا آهيون. اک جو ٻاهريون حصو هڪڙي تاري تي مشتمل آهي ۽ هڪڙي ڇپر تي مشتمل آهي. اسان وٽ ٻه ڇپر آهن ۽ هڪڙو تارو آهي. يعني جيڪڏهن ٻه اکيون ڏسون ته هن جي ٻه تارا هوندا، چار ڇپر هوندا آهن. هاڻي انساني اک جو جيڪو ٻاهريون حصو آهي، ان ۾ سڀ کان پهريون حصو جيڪو آهي، انهي کي اسين ڇا چونداسين؟ تارو. ٻئي حصي کي اسين ڇا چونداسين؟ ڇپر. هاڻي انساني اک جو جيڪو ٻاهريون حصو ٻاهريون حصو تارو آهي اهو ڇا آهي؟ تاري کي اسان آئي بال به چوندا آهيون. انساني اک هڪ تاري تي مشتمل هوندي آهي. انسان جي جيڪا اک آهي يا ڪنهن به جاندار جي جيڪا اک آهي اها هڪڙي تاري تي مشتمل هوندي آهي جيڪو گول ۽ اندران خالي هوندو آهي. هي ٻاهريان گول هوندو آهي اندريان خالي هوندو آهي پر اسان اڳتي هلي ڪري پڙهنداسين ته هي اندريان خالي نه هوندو آهي بلڪه هن جا مختلف تهه هوندا آهن. ٻاهريون تهه، ٻاهريون پردو، اندريون پردو ۽. وچيون پردو ۽ اندريون پردو ۽ هي کوپڙي جي هڏائين سوراخ ۾ رکيل هوندو آهي. هي اک انساني اک جو جيڪو تارو آهي اهو ڪنهن کوپڙي هي سڄي اسان جي کوپڙي آهي هي سڄو هڏ آهن هي اسان جا هڏ آهن هڏن جي اندر هي جيڪي آهن سوراخ آهن هي ننڍا ننڍا سوراخ آهن انهن سوراخن جي وچ ۾ رکيل آهي. پيارا ٻارو انساني اک جو جيڪو ٻاهريون حصو آهي اهو ٻيو نمبر حصو آهي ڇپر، Eyelid، هر هڪ اک جي مٿان ۽ هيٺيان هڪڙي اک آهي ان جي هيٺيان ۽ مٿان. چرندڙ چپر، ڇپر، معنيٰ حرڪت ڪندڙ ڇپر، Eyelid، هوندا آهن، جيڪي تاري جو بچاء ڪندا آهن. هي تاري جو ڪيئن بچاء ڪندا آهن؟ سامهون کان تيز هوا گهلي رهي آهي، مٽي اچي رهي آهي ته اسان اکيون بند ڪندا آهيون، تنهن ڪري هي تاري جو ڇا ڪندا آهن؟ بچاء ڪندا آهن. هي ته انساني اک جا اهي ٻاهريان حصا ها، جيڪي اسان کي نظر اچي رهيا. ڇا انساني اک جا اندريان حصا به آهن؟ ها، انساني اک جي اندرين حصن کي اسان ٻن حصن ۾ ورهايو آهي. انساني اک جو اندريون حصو جيڪو آهي سڀ کان پهريان جيڪڏهن انساني اک کي اسان ائين مٿان کان ائين کولڻ شروع ڪيون ته هن جي مٿين مٿين حصي تي ڳوڙها آڻيندڙ غدود آهن. ڪهڙا آهن؟ ڳوڙها آڻيندڙ غدود. ٻئي نمبر تي انساني اک جو ڇا آهي؟ تارو. پهرين نمبر تي هن مٿين حصي ڏانهن ڳوڙها آڻيندڙ غدود موجود آهن. جيڪڏهن هيء انساني اک کي اسان کوليون ته هن جي اندر ڇا آهي؟ تارو آهي. پيارا ٻارو! ڳوڙها آڻيندڙ غدود ڇا آهن؟ اکين ۾ ڳوڙها آڻيندڙ Tear Glands پڻ رکيل هوندا آهن. چئي ٿو، اکين ۾ ڳوڙها آڻيندڙ غدود، جنهن کي انگريزي ۾ اسين چونداسين Tear Glands، پڻ رکيل هوندا آهن، جيڪي اک جي مٿين حصي ڏانهن کلندا آهن. هي هميشه انساني اک جي مٿين حصي ڏانهن کلندا آهن. جڏهن به ڪا مٽي وغيره پئجي ويندي آهي ته ٽيئر گلينڊ ايڪٽو ٿي ويندا آهن ۽ اهي پاڻي ڇڏيندا آهن، جنهن سان مٽي جا ذرڙا پاڻي ۾ تري ڪري اک کان ٻاهر نڪري ايندا آهن. ان کان بعد ۾ اک جو تارو آهي. پيارا ٻارو! هي جيڪو توهان کي اک جو تارو نظر اچي رهيو آهي، اصل ۾ اهو ٽن تهن تي مشتمل آهي. سڀ کان پهريون ٻاهريون پردو، ان کان بعد ۾ انهي اک جو وچيون پردو آهي، ان کان بعد ۾ انهي اک جو اندريون پردو آهي. هر هڪ پردي جي اندر مختلف اسٽرڪچر موجود آهن، جيڪي انساني اک کي مختلف ڪم سرانجام ڪرڻ ۾ مدد ڏيندا آهن. پيارا ٻارو! اڄ اسان پڙهي آياسي ته انساني اک جيڪا آهي اها ٻن حصن تي مشتمل آهي. انساني اک جو هڪڙو ٻاهريون حصو هوندو آهي، انساني اک جو هڪڙو اندريون حصو هوندو آهي. جيڪو ٻاهريون حصو آهي اهو تاري ۽ ڇپر تي مشتمل هوندو آهي ۽ جيڪو ٻيو حصو هوندو آهي اهو انساني اک جو اندريون حصو هوندو آهي جيڪو ڳاڙهو آڻيندڙ غدود ۽ اک جي اندرين تاري تي مشتمل هوندو آهي. پيارا ٻارو! سڀاڻي اسان انساني اک جي تاري جي ٻاهريون پردو، وچيون پردو ۽ اندريون پردو پڙهنداسين. پيارا ٻارو! اسان جي فيس بڪ پيج کي لائيڪ ڪيو، شيئر ڪيو ۽ ڪمينٽس ڏيڻ نه وساريندا. اسان اهو سڄو ڪجهه پنهنجي government boys high school Sardaro government boys high school Kashmore colony number one جي لاء نٿا ڪيون بلڪه هي اوور آل سڀني سنڌين جو پيج آهي. اسان جي پيج کي لائيڪ ڪيو، ڪمينٽس ڪيو، شيئر ڪيو ۽ ڪمينٽس ۾ پنهنجي راء ضرور ڏيندا. استاد عنايت الله لاشاري کي اجازت ڏيندا. الله حافظ.